خداوند عالم یہ احسان کر دے، مجھے اپنے محبوب کا در دکھا دے۔ خداوند عالم یہ احسان کر دے، مجھے اپنے محبوب کا درد۔ اس جلسے کے آغاز کے لیے، تلاوت کلام اللہ کے لیے میں دعوت دیتا ہوں جناب قاری عبدالمتین صاحب کو، جو استاد شعبہ تجوید مدرسہ مسعودیہ نور العلوم بہرائچ ہیں۔ میں حضرت سے بسط احترام ان اشعار کے ساتھ درخواست کرتا ہوں کہ رنگین رسالے نہیں قرآن سنبھالو، رنگین رسالے نہیں قرآن سنبھالو، میدان میں لڑنا ہے تو ایمان سنبھالو، بزدل ہو تو لشکر سے نکل جاؤ ہمارے، اور مرد مجاہد ہو تو میدان سنبھالو۔ بستر سے اٹھو مسجد سے آتی ہیں صدائیں، بستر سے اٹھو مسجد سے آتی ہیں صدائیں، اور پیغمبر اسلام کا فرمان بجا لو۔ جناب قاری عبدالمتین صاحب مائک پر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني، ما شاء اللہ۔ فاتبعوني يحببكم الله ويغفر لكم، يحببكم الله ويغفر لكم ذنوبكم، ما شاء اللہ۔ واللہ غفور رحیم۔ قل اطیعوا اللہ والرسول، اللہ اکبر۔ فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ۔ إِنَّ اللَّهَ اصْطَفَى آدَمَ وَنُوحًا، اصْطَفَى اللہ اکبر۔ وآل إبراهيم وآل عمران
ذرية بعضها من بعض ما شاء الله. والله سميع عليم. إذ قالت امرأة عمران إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا. الله أكبر. رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. ما شاء الله. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى. ما شاء الله. والله أعلم بما وضعت والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى. ما شاء الله. وإني سميتها مريم أعيذها بك وذريتها من الشيطان. الله أكبر. وإني أعيذها بك وذريتها
شاء الله. فتقبلها ربها بقبول حسن. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا. ما شاء الله. وكفلها كلما دخل عليها زكريا المحراب قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله. وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله. الله أكبر. إن الله يرزق من يشاء. إن الله يرزق من يشاء بغير حساب. صدق الله العظيم.